سلام كما يسنفر تفتواتن كبراتن تختاتل تددوي تي في نسعى زدالنا لكم حسرتن وانون زيناتاتنا لكم كريمنا لنا كتكتاتلنا عند عدمنا بكندي أرسنة وتاتهم كنفلم من محدار كتما عبي عدين منبر زخون شومنتنت وحدا خلت هكتار مريت بمدلاو نحامو شميتن سمانيان سدراسوات تقراي بإجاه نفس وكف 140 كاري متر رخكبا كايدو أوردات حتى يقررون لألي حدميتن عسران سدراس وعاتن حربنياتاتن بشم معال سماعات النفس وكف بر 6400 بحجز تواهيبهم إيران دحر متكعة أمريكا دو زي بالمزاز كسعبي وكتبل تنكيغا نابزر زرو سيرنا لنا مسألة توزيناتات بينام حدش سنة مكتتال من محدار كتما عبي عدين منبر زخون شومنتنت وحدا خلت هكتار مريت بمدلاو نحامو شميتن سمانيان سدراسوات تقراي بإجاه نفس وكف 140 كاري متر رخكبا كايدو أبسن سرعات موزعة ترخبو كنتيبا كتما عبي عدي آيت تخلاي تسفاي كم زبلوو قال سواتنا بمثنا ناو حدش قال سن لمعات ديموكراسن كنوفري قبايلهم سدراسوات بمحبحبن تربحتي بمقبارن استسوولو علاما كي يخلف بمسرحن سواتنا مذكر كم زدلي أجنزيوم حتى تتكامل سدراسوات حربنياتاتن مفتاح بمسارة ممرح كوميشن حربنياتات قبلت قال سيكس مخته جزء زلو سدراسواتنا حربنياتاتن تربحين خون زي تجمر من قصاص بغزالنا تتنخيرو كم زغزلون آيت تخلاي تسفاي وسيخوم قليتهم أبعجا مزار حكم مريت ترخيوم ريتو زهاو سدراسوات بوغنوم تجمير زلو نسدراسواتن حربنياتاتن تتكامل زقبر سرحتي اتمم حدار كقصلو ليقبا كبلو ريتوهم هيواميوم بقصال مريت مهاب تراين تيكونس كل مداي دقاف قبر اللمون حاتيتهم كم تبصاب ركب حبريتا كتمعوي عديم أبو وردات حتى يقرروا بتماثالين لعلي 120 سدراسواتن حربنياتاتن بشم معال سماعات نفس وكف برش دشتشحن 400 بحاجز تبركيتهم حدر سواتنا نمو حسلالونتنا بزول مريح قال سدراسوات حربنياتاتن أبسترخولو بدرجة وردا معال سماعات تذكروا عليهم أبت مدرسة ترخبوانا محدار وردات حتى يقرروا أيت الدنيا وركنا كم زغلصوهم جگانو سماعاتنا زخفلو مسواتي بواغا زغمتا يكونن سلازخونه دما بمسوات جگانونا زياده كنحبن يقبايلهم نساتهم نتا متكاتا زي بالله هوتهم كفيلهم زركبونا عدي لالاونتا كساب زملس حدنتنا تنخيرنا كنقالس يقبا دحر مبالهم دما نسدراسواتن جگانو حربنياتاتنا زغبر دغف لعل تخرت كم زوخابو تزاريبهم حلاف بيت صفت زفر تتكامنت حبرتسب زخونو تغارالاي غوعشا صفا كم زغلصوون معال سماعات نتنخبر جگاننا زودغلو علامه حضرهم تنفصم سلازخونه كلاتنا كاب زربا حليفو بتغبار كنسرح يقبايلهم تساتفتينا يبعال زخونو سدراسواتن حربنياتاتن كم زغلصو دقنا زودغلو علامه ابشتو نخبصح كاب زربا حليفو ناب تغبار كسغاغر يقبا كبلو مغلاصوم غودات كومونيكيشن وردات حتى يقررو صبصيبو زينو صايم إيران دحر متكعة أمريكا دو زي بالمزز كسعبي كتبل أتنكيقام منستر قدات وصاي إيران عباس أراغيتشي واشنطن أهقراو حقي كمزتحاسد بمقلات نتمتكعتي ملاشي بلوم أراغيتشي أب محبراو مرخبتات أبزرقو حصحوف قوام أبال بايتو تحورات حقرات زخونة أمريكا نسلاماوي نيكلوسياو تكالات إيران بمتكع نشارتر حبرات حقرات أهقراو حقن NPT كبير تحسد فتي مايلو لومن جوز قاتم في سامتات زحفرن زي قوار صعبين كلونيو نفس وكف أبال ود حورات حقرات بزي أزي حدا جنيا حق ألون جبناونا كايدا كسم بدال ويلوم وسيقود ما إيران لعلون نتان ربحة نمكل خال كل مرات خاطه قريب على ليلوم أمريكا تمالتي قبل النقطات النيوكلير إيران دبداب نفرتي فتي مالام أبزوم علامات تجبر بوتاتات جنال الرزنة زلوا مثل ساتلايت أي ترخبن زلهم انتخونه تكال ساتلايت ماكسر أبز حلف حيدة معالتات نحد كاب أتوم تكال بمعبال يورانيوم فوردو مسالة أتات النيوكلير إيران استقد أسأل كافيليوم
ማክሳር እቶም ብ1920 ሰነ ዝተቐድሑ ኣሳኢል ኣብ ጥቓ መእተውቲ ኣብ ትሕቲ መሬት ዝርከብ ወታደራዊ ትካል ዘይተለመደ ንጥፈታት ናይ ጽዕነት መካይንን ተሽከርከርትን ከም ዘርእዩ ይገልጽ። ኣብቲ ናይ መጀመርያ ስእሊ 16 ናይ ጽዕነት መካይን ዝሓቆፈት ጉጅለ ኣብ መእተዊ ናብ ሓደ ጋለርያ ዝወስድ መእተዊ ጽርግያ ተሰሪዐን ይረኣያ። ኣብቲ ዳሕረዋይ ምስሊ ድማ ኣብ ጥቓ እቲ ቀንዲ መሳለጥያ ናይ ጽዕነት መካይንን ቦልዶዘራትን ይረኣያ። ኣብ ጥቕኡ ሓደሽቲ ዝተዃዓቱ ክረኣዩ እንከለዉ ኣብ ውሽጢ መእተውታት ናይቶም ጋለርያታት ሓዊሱ ምልክታት ሓደሽቲ ስራሕቲ መሬት ከም ዘሎን ኢራን መጥቃዕቲ ክፍጸም ከም ዝኽእል ብምግማት ነቲ ህንጻታት ንምድልዳል ትፍትን ከም ዝነበረትን ዘመልክት እዩ። ብዓርቢ ዝተቐድሐ ምስሊ እውን ኣብቲ ጽርግያ ካብ ተመሳሳሊ ቦታ ቁሩብ ልዕሊ 1 ኪሎ ሜትሮ ሓደሽቲ ዝተሃነጹ መከላኸልታት ከም ዘርኢ ማክሳር ሓቢሩ። ኢራን ኣሜሪካ ብልዕሊ ትካል ኒውክለር እታ ሃገር ዝተፈጸመ መጥቃዕቲ ምላሽ ንምሃብ 3 ስትራቴጂያዊ ኣማራጽታት ከም ዘለዋ ብዙሓት እናገለጹ እዮም ዝርከቡ። እዚኦም ድማ 3 ስትራቴጂያዊ ኣማራጽታት ምዃኖም ይሕብሩ። እቲ ሓደ ኢዳን እግራን ኣኪባ ኮፍ ምባል፣ እዚ ካብ ተወሳኺ መጥቃዕቲ ኣሜሪካ ክከላኸለላ ይኽእል ይብሉ። እዚ ብሓቂ ዲፕሎማስያዊ መንገዲ ምምራጽ ምስ ኣሜሪካ ዘተ ዳግማይ ክትጅምር ክኽእላ ይኸውን እውን ክብል ወሲኾም። ቴህራን መጥቃዕቲ ኣሜሪካ ነባሪ ሳዕቤን ክህልዎ ድሕሪ ምባላ ሓደ ነገር ዘይምግባር ግን መሪሕነት ኢራን ድኹም ክመስል ክገብሮ እዩ። ምምሕዳር ኢራን ደረጃ ህዝባዊ ቅቡልነቱና ነከን ተወሳኺ መጥቃዕታት ኣሜሪካ ከስዕቦ ዝኽእል ክሳራታትን ብምምዝማዝ ነዚ ክውስን ይኽእል። እቲ ካልኣይ ሓያልን ቅልጡፍን መልሲ ምሃብ እዩ። ኢራን ንዓመታት ክትእክቦ ዝጸንሐት ዓብዪ ጽዋራት ባላስቲክ ሚሳኤላት ኣለዋ። ነዚ ክትጥቀመሉ እንተወሲና ኣብ ማእኸላይ ምብራቕ ኣስታት 20 ወታደራዊ ማዓስከራት ኣሜሪካ ኣለዋ። ብተወሳኺ ሰብ ኣልቦ ነፈርትን ቁልጡፋት ጀላውን ተጠቒማ ኣብ ልዕሊ መራኸብ ሓይሊ ባሕሪ ኣሜሪካ ተኸታታሊ መጥቃዕቲ ክትፍጽም ትኽእል እያ። ግዜ ሓሊኻ ዝፍጸም መጥቃዕቲ ዲብያ እውን እቲ ሳልሳይ መማረፂ ኮይኑ እዚ ማለት እቲ ሕጂ ዘሎ ወጥሪ ክሳብ ዝዝሕል ምጽባይን ወታደራዊ ማዓስከራት ኣሜሪካ ኣብ ልዑል ንቕሓት ኣብ ዘይህልውሉ እዋን ሃንደበታዊ መጥቃዕቲ ምፍናውን ማለት እዩ። ብኻሊእ ዜና ኣሜሪካ ኣብ ልዕሊ ኢራን መጥቃዕቲ ድሕሪ ምክያዳ ዋጋ ነዳዲ ክውስኽ ትፅቢት ተገይሩሎም። ኣብ ኤዥያ ጽባሕ ዕዳጋታት ፀዓት ኣብ ዝኽፈተሉ ኣብ መላእ ዓለም ዋጋ ነዳዲ ክውስኽ ትፅቢት ኣሎ። ኣካየዲ ስራሕ ክሪስቶል ኢነርጂ ዶክተር ካሮል ናክለ ንቢቢሲ ብዝሃበቱ ሓበሬታ መጥቃዕቲ ኣሜሪካ ነቲ ግጭት ናብ ሓድሽ ደረጃ ደፊእዎ ኣሎ፣ ብዙሓት ድማ ነዚ ዘሎ ሕማቅ ኩነታት ከጋድድ እዩ ዝብል ስግኣት ኣለዎም ኢላ። ብሰንኪ ዘሎ ኩነታት ዋጋ ነዳዲ ክውስኽ ከም ዝኽእል እኳ እንተገለጸት ብክንደይ ክዓቢ ከም ዝኽእል ኣይፍለጠትን። ብሓፈሽኡ ግን ፍርሒ ኣብ ዝዓበየሉ ተወሳኺ ወፃእታት ከም ዝዓቢ ትዛረብ። ዘይተጻረየ ነዳዲ ኣብ ዝሓለፈ ወርሒ ዳርጋ 20 ሚእታዊት ድሕሪ ምውሳኹ ዝሓለፈ ዓርቢ ንሓደ በርሚል ብ$77.1 ተሸይጡ እዩ። እንተኾነ ዋላ ነዳዲ ይወስኽ ዳ እምበር ካብቲ ኣብ ዝሓለፈ ዓመት ልክዕ ከምዚ እዋን ዝነበሮ ዝተሓተ እዩ ዘሎ። ወስኽ ዋጋ ዘይተጻረየ ነዳዲ ኣብ ኩሉ እዩ ዝጸሉ ንመኪናኻ ነዳዲ ካብ ምምላእ ኣትሒዝካ ክሳብ ኣብ ዕዳጋታት እትገዝኦ መግብታት። እምበር ከስፈዋትን ክቡራትን ተኸታተልቲ ደደቢት ቲቪ ነሰዓት ዘዳልናልኩም ዜናታት ነዚኦም ይመስሉ። ስለትምክታልኩም ኣመስጊና ብኻልኦት ሳብ ንራኸብ ሰሰናይ ንዓኹም።